اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك لنا كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد السلام সামনে ক্যামেরায় কেমনে হ্যাঁ এই যে এখানে নামাজ পড়তে দিব কই গেল খালি নামাজ পড়ছে কই গেছে ওই দেখো কই হয়ে গেছি السلام عليكم ورحمة الله وبركاته يا رسول الله الصلاة والسلام يا حبيب الله السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم عمر السلام يلا يا سيدي يلا الله يرضى عليك نور هنا يلا عد يلا الله يرضى عليك يلا يا اخوان خلاص يلا يا زاهر يلا حد خلاص سلمت انت الله يرضى عليك يلا حد يلا يا زاهر يلا يا زاهر